السلام علیکم ناظرین، تہاݙا اپݨا اطہر حاضر خدمت تے محبتاں تے سلام پیش کریندا ٻیٹھے۔ میݙے یوٹیوب چینل اختر عبرت تے لڳے ویسو، ونڄ تے اتھاں ٹلی کھڑکا چھوڑیسو، سبسکرائبر بݨ ویسو اور محبتیں دے اظہار نال تساں یاد کر گھنسو۔ ایں ٹائم پورے پنجاب دھرتی دی مہان ہستی، میݙا پیارا بھرا، نامور شاعر، استاد الشعراء، صاحب کتاب مونجھ تے میں دا ہک عظیم شخصیت اڄ میݙے نال موجود ہے، جیڑھا کہ اڄ انہیں اساکوں عزت بخشی ہے، ٹائم ݙتے نے۔ اوں صوفیانہ کلام، کیا بات ہے بھئی، اوں صوفیانہ کلام دی حد کر ݙتی ہے۔ اگر لیلیٰ مجنوں دے عشق اور پیار والے پاسے لڳا ہے تے اوں اڄ دے دور دے خوبصورت اوں انداز تے کیتی ہے۔ اگر غزل والے پاسے ڳئے، اپݨا اوں مقام پیدا کیتے۔ بہترین، میݙی پسند دا گیت گو شاعر وی سوہݨا ہے۔ اگر اوں مذہبی شاعری تے لڳا ڳئے تے انہیں نے اپݨی بالکل ہی اپݨی جاہ بݨائی ہے خوب انداز تے۔ اسلامی اجتماعی انہیں وچ اجتماع تے انہیں حاضری ݙتی ہے، مول گھدی ہے۔ آرٹ کونسل دا منجھا ہویا بہترین نامور شاعر او میݙے کٹھے موجود ہے۔ کافی انہیں ٹیلی ویژن تے کم کر چکن، پرفارم کر چکن، بالخصوص روہی ٹیلی ویژن تے، اے ٹی وی تے اور وسیب ٹیلی ویژن تے متعدد بار اپݨی ماء ٻولی سرائیکی دا اچھے انداز نال سوہݨی شاعری کر کے اوں پرچار کیتے۔ میݙے من دی مراد، میݙا پیارا بھرا اور احساس ادبی سرائیکی سنگت دا ایں ٹائم بانی، ایویں آکھو، میݙا یار آکھو، صاحب صدر آکھو، جناب ڈاکٹر عاشق حسین عاشق کچھیلا صاحب، اساں بالکل ہوندی وسوں تے ٻیٹھے ہیں۔ او ٻیٹھے، اڄ تہاکوں سارے رنگ ورتیسن۔ میں اپݨی طرفوں کوں مؤدبانہ گزارش کریساں کہ او مولا علی علیہ السلام دے کجھ اشعار سݨا کے، کیوں جو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے حدیث فرمائی ہے، "زینوا بمجالسکم ذکر علی ابن ابی طالب"، کہ اپݨے اپݨے محفلیں کوں میݙی آل نال، علی ابن ابی طالب نال رونقاں بخشو۔ پہلی تاں ڳالھ ہے کہ اساں شاعر لوکیں دا کوئی مسلک مذہب نہیں ہوندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث دے مطابق ڈاکٹر عاشق صاحب نے جتھاں عشق لکھے، جتھاں لیلیٰ مجنوں دا عشق لکھے، جتھاں شیریں فرہاد دا عشق لکھے، سسی پنوں دا عشق لکھے، اوں جاہ تے کتھائیں بالکل ہی سین تے تارے لہا ݙتن، کتھائیں اوں مونجھ دا ایسا پرچار کیتے کہ اٹھ کوں وی رووݨا آ ڳئے۔ اتنی ہک مونجھ، ایندے وچ کوئی شک والی ڳالھ تاں کائنی۔ مونجھ اتنی ہوندی ہے، اے شیریں دے وی ڳاٹے بھن ݙیندی ہے، دیہیں دیاں ڳچاں وی نوا ݙیندی ہے۔ اڄ میں اپݨے پیارے بھرا کوں گزارش کریساں کہ اپݨے سوہݨے اشعار توں ایں ماء ٻولی دا سوہݨے رنگ نال ورتاوا کریسن۔ بسم اللہ، میݙا پیارا بھرا عاشق حسین عاشق صاحب۔ بسم اللہ، سارے سامعین دوستیں کوں عاشق حسین عاشق دا سلام۔ کر مدنی مدنی جھماں ہا۔ سبحان اللہ۔ کر مدنی مدنی جھماں ہا، تیݙے قدمیں وچ آن سماں ہا۔ میݙا گھر جنت وچ بݨ ویندا، تیݙے صرف نعلین چا چماں ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور علی دے ناں دی اے عین ٹھیک ہے۔ سبحان اللہ۔ اے 12 14 دی لائن ٹھیک ہے۔ یزید تیݙا تیکوں مبارک، اساکوں ساݙا حسین ٹھیک ہے۔ سبحان اللہ۔ اور میں ہنجھوں کوں پیوݨ دا ݙا سکھدا پیا ہم۔ کمال، کمال دی شاعری ہے، واہ، واہ۔ میں زخمیں کوں سیوݨ دا ݙا سکھدا پیا ہم۔ ڳلہپ توں نی ماریاں میں بھوئیں نال ٹکراں، میں انج تھی کے جیوݨ دا ݙا سکھدا پیا ہم۔ واہ، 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 واہ۔ اور شالا بخت لڳی بدبختیں کوں، ہݨ بخت نہ یاد ݙیوائے کر۔ واہ واہ، واہ واہ۔ نہیں کہیں شے دا کوئی خفت ریہا، ساکوں خفت نہ یاد ݙیوائے کر۔ کیا بات ہے۔ اور ساݙے عاشق تختے کڈھ کے ہݨ، ساکوں تخت نہ یاد ݙیوائے کر۔ واہ واہ، واہ واہ، واہ۔ اساں وقت دے مارے لوک ہیسے، ساکوں وقت نہ یاد ݙیوائے کر۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات ہے، کیا بات ہے۔ اور تیݙے نکھڑ ونڄݨ دا کہیں ویلھے، آیا خفت ساکوں کجھ تھی پوسی۔ واہ۔ شالا، سوری یار، کم۔ ڈاکٹر صاحب، تساݙا کوئی معروف ݙوہڑے لڳے ودن، کوئی آوے عاشق نہ آوے، کوئی آکھے آن فلاں۔ جی، جی۔ بسم اللہ سئیں۔ نہ دعائیں منگ میݙی زندگی دیاں۔ واہ، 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 واہ۔ نہ ڳول دوا میݙو توں والا۔ میݙی ݙو ݙینہہ دی ایں زندگی کوں، ونڄے مونجھ نہ کھا میݙو توں والا۔ کیا بات۔ میکوں سندھ دیاں شالاں نئیں چاہیدیاں۔ کیا بات۔ لڳے شال کوں بھا میݙو توں والا۔ کوئی آوے عاشق نہ آوے، میݙا کہیں نال کیا، میݙو توں ول آ۔ واہ، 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 واہ۔ اور جیویں کجھ غزل دے اشعار۔ بسم اللہ، بسم اللہ۔ جو بھانویں ہنجھوں دے ہن ہار تھولے تاں نئیں۔ واہ واہ، بھانویں ہنجھوں دے ہن۔ بھانویں ہنجھوں دے ہن ہار تھولے تاں نئیں، میݙے نیناں اے کئی تار تھولے تاں نئیں۔ واہ واہ۔ اور توں جو کوجھیں کنوں خار کیتی ودیں، توں جو کوجھیں کنوں خار کیتی ودیں، نال پھلیں دے کئی خار تھولے تاں نئیں۔ کیا بات ہے، واہ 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 واہ۔ اور پیر چھالیں تے ہن، اساں پیریں تے ہیں۔ کیا خوب ہے۔ پیر چھالیں تے ہن، اساں پیریں تے ہیں، اے کوئی چھالیں اتے بار تھولے تاں نئیں۔ واہ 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 واہ۔ اور میکوں نانگیں دے ݙنگ دے ݙراوے نہ ݙے۔ واہ۔ میکوں نانگیں دے ݙنگ دے ݙراوے نہ ݙے، میکوں ݙنگݨ کیتے یار تھولے تاں نئیں۔ شعر ولا پڑھو مرشد۔ واہ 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 واہ۔ مہربانی کہ میکوں نانگیں دے ݙنگ دے ݙراوے نہ ݙے۔ واہ واہ۔ میکوں ݙنگݨ کیتے یار تھولے تاں نئیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور پار نہ ونڄ متاں کہیں تے دل آ ونڄی۔ کیا بات ہے۔ پار نہ ونڄ متاں کہیں تے دل آ ونڄی، لوک سوہݨے اے کئی پار تھولے تاں نئیں۔ واہ۔ اور کیندا آکھاں عاشق کون ݙیہدے تیکوں۔ کیندا آکھاں عاشق کون ݙیہدے تیکوں، لوک ݙیکھݨ کیتے تیار تھولے تاں نئیں۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ اور جیویں ہک ٻی غزل دے کجھ شعر۔ بسم اللہ۔ ہنجھ نچووݨ کیتے لوک سکدے ودن۔ کیا بات ہے۔ ہنجھ نچووݨ کیتے لوک سکدے ودن، مہندی لووݨ کیتے لوک سکدے ودن۔ واہ۔ اور اوندے غم اچ کݙہیں رو کے ݙیکھیں ہا توں۔ واہ واہ۔ اوندے غم اچ کݙہیں رو کے ݙیکھیں ہا توں، جیکوں رووݨ کیتے لوک سکدے ودن۔ واہ ڈاکٹر صاحب، واہ واہ۔ اور میں تاں ہر کہیں دا تھیاں، میݙا کوئی نہیں تھیا۔ ٹھیک ہے۔ میں تاں ہر کہیں دا تھیاں، میݙا کوئی نہیں تھیا، تیݙا ہووݨ کیتے لوک سکدے ودن۔ واہ واہ واہ، شعر ولا پڑھو، واہ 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 واہ۔ مہربانی کہ میں تاں ہر کہیں دا تھیاں، واہ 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 واہ۔ میݙا کوئی نہیں تھیا، تیݙا ہووݨ کیتے لوک سکدے ودن۔ واہ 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 واہ۔ اور بس توں اتنا ݙسا ہار پیسیں کݙاں۔ بس توں اتنا ݙسا ہار پیسیں کݙاں، ہار پووݨ کیتے لوک سکدے ودن۔ واہ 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 واہ۔ اور تیݙے پیراں اتے متاں مٹی لڳے۔ واہ واہ۔ تیݙے پیراں اتے متاں مٹی لڳے، پیر دھووݨ کیتے لوک سکدے ودن۔ واہ واہ۔ پیر دھووݨ کیتے لوک سکدے ودن۔ خوب ہے۔ اور جیویں عاشق مٹھا اڄ کوئی جلوہ ݙکھا۔ جیویں عاشق مٹھا اڄ کوئی جلوہ ݙکھا، اکھ ملووݨ کیتے لوک سکدے ودن۔ اور ہک ٻی غزل دے کجھ شعر جیویں۔ بسم اللہ ڈاکٹر صاحب، بسم اللہ، بسم اللہ۔ ٹردے جو توں ݙکھ نماݨی دا پچھ گھنیں ہا۔ واہ واہ۔ اوندی وہاݨی دا پچھ گھنیں ہا۔ وسر وی ڳیا ہا جے ناں میݙا تاں، وسر وی ڳیا ہا جے ناں میݙا تاں، توں پیرو راݨی دا پچھ گھنیں ہا۔ توں ݙکھ نماݨی دا پچھ گھنیں ہا۔ واہ واہ، واہ واہ۔ اور توں حال میݙا جے پچھدا ہاویں۔ واہ واہ، واہ واہ۔ توں حال میݙا جے پچھدا ہاویں، توں کہیں مکاݨی دا پچھ گھنیں ہا۔ کیا بات ہے ڈاکٹر صاحب، کیا بات ہے۔ اور توں خیمے جلدے ہوئے ݙیہدا رہ ڳئیں۔ ہائے ہائے۔ توں خیمے جلدے ہوئے ݙیہدا رہ ڳئیں، توں حال پاݨی دا پچھ گھنیں ہا۔ واہ واہ، واہ واہ۔ اور عاشق جے رووݨ دا شوق ہاوی، عاشق جے رووݨ دا شوق ہاوی، واہ واہ۔ ساݙی کہاݨی دا پچھ گھنیں ہا۔ اور آخری غزل مرشد۔ بسم اللہ، بسم اللہ۔ جنوباں شمالاں توں اے ڳالھ نہ پچھ۔ ٹھیک ہے۔ میں مینہہ دی مثالاں توں اے ڳالھ نہ پچھ۔ واہ واہ۔ اور ٻیٹھا لاش میݙی تے روندا ہے قاتل۔ واہ واہ۔ ٻیٹھا لاش میݙی تے روندا ہے قاتل، میں کیوں خوش نہال آں توں اے ڳالھ نہ پچھ۔ واہ واہ۔ اور خطا کیتی ہوسم، خطا کار ہوساں۔ واہ۔ میں آدم دا ٻال آں توں اے ڳالھ نہ پچھ۔ واہ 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 واہ۔ اور بکھا پیٹ میݙا توں کل ݙیکھ رو پئیں۔ واہ۔ بکھا پیٹ میݙا توں کل ݙیکھ رو پئیں، میں وت روزے نال آں توں اے ڳالھ نہ پچھ۔ آئے ہائے، آئے ہائے ہائے۔ واہ، میں وت روزے نال آں توں اے ڳالھ نہ پچھ۔ واہ۔ اور کتی لوک کھوسن، میں کئیں سال کھٹساں۔ کیا بات ہے۔ میں رزق حلال ہاں، توں اے ڳالھ نہ پچھ۔ واہ، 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 واہ۔ اور مقطع ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ جو کیویں سجھ طلوع تھئے میݙی بانگ سݨ کے۔ واہ۔ کیویں سجھ طلوع تھئے میݙی بانگ سݨ کے، میں عاشق بلال ہاں، توں اے ڳالھ نہ پچھ۔ واہ واہ۔ اے سئیں ساݙے استاد الشعراء جناب ڈاکٹر عاشق حسین عاشق اپݨی خوبصورت شاعری پیش کریندے پئے ہن۔ سڄݨو، روزانہ ون پونا ہک نامور شاعر نال انشاءاللہ سارے سڄݨیں دی ملاقات تھیندی ویسی۔ تے میݙی ایں دھرتی دا مہان شاعر ہا جیڑھا اڄ اپݨا کلام پیش کریندا پیا ہا۔ انٹرنیشنل شاعر ہا جنہیں اپݨا خوبصورت ݙوہڑے وی سݨائن، غزلیات سݨائن، ٻہوں سوہݨے رنگ ورتیندا ٻیٹھا ہا۔ سڄݨو، اساݙی ویڈیو دا تساں فیڈ بیک ݙیسو، ڈاکٹر عاشق حسین عاشق دے بارے تساں ݙسیسو کتنے تک تہاکوں شاعری پسند آئی ہے، اور تساں اپݨے محبتیں دے وچ ساری سڄݨیں کوں یاد رکھی رہسو۔ ہک دفعہ ولا ایویں نیاز مندی کہ بالکل ہی یوٹیوب چینل تے لڳے ویسو، ولا اختر عبرت لکھ گھنسو، اتھائیں ولا ٹلی کھڑکا چھوڑیسو، سبسکرائبر بݨ ویسو، شیئر کرݨ وی نہ بھلسو۔ سارے یاریں کوں کانڈھا تھی ڳیا کہ آوݨ والا جیڑھا شاعر ہوسی، آوݨ والی جیڑھی ویڈیو ہوسی، او ہک مہان شاعر دی ہوسی، ٻئے دی ہوسی۔ وادھو وادھ ہن، چوٹی زرین جیڑھی ہے نا دھرتی، اے بہترین شعراء نال پر تھئی پئی ہے۔ انشاءاللہ او ݙیہاڑا پریں کائنی جیڑھے ݙیہاڑے وݙے وݙے شعراء کرام ہوسن، جنہیں دیاں متعدد کتاباں چھپیاں ہن، انٹرنیشنل ایوارڈ یافتہ شعراء کرام ہن۔ اساں انہیں کوں اپݨے ہی پروگرام یوٹیوب تے چینل دے ذریعے سارے سڄݨیں کوں سݨویندے ڄلسوں۔ دوستو، جتھاں جتھاں رہسو، اپݨا تے اپݨے نال رہݨ والے سنگتی دوستیں دا خیال رکھیسو تے ساݙی چینل دا حصہ بݨے رہسو۔ ایں ٹائم تساں اپݨے اطہر کوں محبتیں نال اجازتاں ݙیسو۔ اللہ سوہݨے دے حوالے۔